سلام سلام كورات فاميلي نادي يوتيوب channel تخاتاتلتي كما لهم أنا كسلامي إزغير مسكن كم سلام زل هو سلام كتكون لينا كل جزء تومنيتي كورات فاميلي مباركات نعلم معنا كم تلمد أبلكيشن الساقونا بتعمي دسل فيديو سرح لكم كسام من درجات تخاتاتلتي كونوا كودما نزل channel حدش لهونكم لايك شير سبسكرايب ناقولكم بيت سلكونو بيت سيكاوكم تلمد حنازريتهم أي فلان هلوكم إلى كورات فاميلي مباركس بتعمي دست بليا بحلف دك قطر كنا زعوانا عاوزنا دك قطر كنا زعوانا ماي بومبا كمي جرنا هم أرده بتعمي نستوس بومبا همي جرنا هم نوزوز بيانس بزح تذكر لنا بحلفي أسدس كنا كل ነገር የተስለና ተናዓድና ሞ ልክዕ ዝኣፕሊኬሽን እዚኣለ ኣፍተ ዓድና ንሰርሖ ነበርና መስማሓዝትና ጨዋታ ድዩ መስማሓዝትና ለማይ ለኸና ድዩስ መስማሓዝትና ብዙሕ ነገር ተሓውሰናላ ማለት ኢና ብጣዕሚ ደስ ዝብል ኣፕሊኬሽን እያ ሞ ክሳብ መጨረሻ ብደንቢ ቪድዮ ሪኢኹም እቲ ጽሑፍ ከዓ ተይተጋገሁም ጽሑፍኩም ኣብ ኮማንድ ከቕምጠልኩም እያ بدين بيتي تجاكم صحفكم كأوكع كوب جيركم وسيركم تطعم الله كلك مدلل مالتو كودا ما تردوكم تجمعولي إدوالي بزنا فكر إلكم فلو لكم تماتكم كردوكم مثليا كودا ما أوزحاء الله حتى مراد عياتنا قالت لاني إدوالي بزنا فكر إلكم تماتكم بوشتك حق ذاك نخليا إن لا أخبركم سنة عنه إدمهولو لو بلاستر إن أنا خيد مالتي لازا بلاستر إن أنا خيد نازع نازع يحمل كتير الكنيه مالتي كأوزي جمل إن أنا صحف جمل إن أنا صحفنا كأو open كلايناتي زا يحمل كتير نازع open كلاي كاوريدو سلازي صنحه ودياو لابالو وسيدني مالتي كاوز يحمل كس جورلكم له ازياد بلاس نوعا كاو نايجرالي ملكت اوزنيو اذا نايجرالي ايح ملكت جورلكم له ازيا نوعا مالتي كاو كومزيلو لاو جرالنا ودياو مالي سننيا مالتي كاو فوتو نمارجنا كاو زيدس سيلنا فوتو كاو دس زلنا فوتو كاغرالي نوسد لاونت ولا زياني غارا كاو زي داون نوع مالتي زي قيح من قدكم يقنع انقفات كاب قدميكم يوجد حبال صاحب البعال كفوكم ما يربح حب قدميكم للسنبره برهان زخلف عنقافي بحيل املاحكم يوجد تساغرو دا أمبراي تترفو صباحناتكم يامو بحقوت صنو سلسنو ماليسكم سودو نبعز زبلا خابعين تخص الرقي منابتا معالت محداس يبصحكم سكفتاكم بتبعات تاكم بإنقاع قرعات يدبس معالت حقوسكم تمصا موالاون ينواح أبدقيتات يرحو زيت عد صدق موال دمغت تخونلكم زحلفكم ويأكل يمو مملاس يخونلكم زحلفكم ما من قد مكرا دقينكم نخيت ملسوا أسرا يصور أسرفنا تايم مندب أتاقم طعم صناصل نقوم موز وقحتا تلملم ورحات إللتاقم قنا قلطفات ببسر بوحايز مدركم كتزمرو بنفاس مبراقكم كتحبنو أبسو حتات هاقركم كتعندرو جوزك أي حمل كتير الكنو كوا أنا صحيفة يوكو بجيريس لازم أزاهو أبزيا وقعبيلا بوست كلية كاو أزياء أوز حسات تجاجي لهم كم يجرنا نشر نجورته لما أي حملك الزجورة كله أزياء مالتي زي ناري كرد ملاك تمثلنا زي نوعا كاو نشتري تتبع ومالت شبكة بدين بيز حتت كاو شكلكم أيتوزو بدين بتراجع قومه كاو صريح كساو شير زجورة بعلو تتبعوه مالتي كاو صريحو أمز إلنا ريوة لك أبومبا كم زله جاري كاني حزة
ኣውፂዋ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል ፋሚሊ ልክዕ ከምዚ ናይ ዓድና ነበርና ጀሪካና ሒዝና ላብ ቡምባ ንኸድ ቡምባና መሊእና ከዓ ናብ ገዛና ንመለስ ብዙሕ ላይፍ ነይሩና ዓዱ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብለካ ካብኡ እዛ ፎቶ ከምዚኣ ገይራ ምስ መፀትልኩም ከዓ ተወቅዕዋ ከምዚኣ ጌርኩሞ ላዕሊ ናይ ካትኩም ፅሑፍ ክመፅእ ይኽእል እዩ ናተይ ግን ናይ ዳውን ምልክት እያ እዚኣ እዚኣ ነዋዓ ማለት እዩ ካብኡ ሴፍ ኮይናትለይ ኣላ ከዚ ቀስ ናበልክና ወዲያ ከድ ብዚያ ንወፅ እሞ ላገራ ንኣቱ ማለት እዩ ካብኡ ናገራሉ መሳተና ወዲያው ረኺበያ እኒአኹ በዓላ እዚኣ ማለት እዩ እዛ ፎቶ ከምዚያላ ኣቀናብራ ኣምፂኣትልናና ልክዕ ኣብ ዓድና ገጠር ከም ዘሎ ጀሪካ ናይ ቦምባዬ ላመላኹ ልክዕ ሰሪሓ ሰዲዳትልናኒያ ማለት እዩ እዚ ኣፕሊኬሽን እዚኣ ብጣዕሚ እያ ደስ ትብለካ ብጣዕሚ ማለት እዩ ምስ እናፈቕካዮ ሓውካ ትራኸበከላ እዚ ናይ ዓድና ስራሕ ኩሉ ነገር ናይ ገጠር ብሕልፍስ ብዙሕ ነገር እያ ትሰርሕ ሞ ተጠቕምላ ክበኩም ይደሊ ማለት እዩ ካብኡ ድማ ብውሽጢ ሓተይ ማለት ፅሑፍ ኣፈላላይ ላኾነ ድዩ ኣብኡ ተቐይርና ንወፅእ ለና መልክዕና ገለ ትብላኒ ብዙሓት ተለኽን ሓተይ ማለት እዩ ኣብዝሓ ወከምኡ እዩ ከዚ ዋላ ናተይ ሓደ ሓደ ግዜ መልክዕ እዩ ዝወፅእ እምበር ይቕየር እዩ ግን ልክዕ ወላቱ ሕብርካ ቀይሕ ተኾነ ቅርፅካ ከም ዘይጠፍእ ግን ትገብሮ ይክን ማለትስ ደጋጊምካ ትደግሞ ትኽእላ እምበር ሓንቲ ግዜ ሞኪርክን ትወእተላ ላዝም ደጋጊምካ ተገይርካዮ ግን ቀይሕ ክገብረካ ይኽእል እዩ ትቅርፅካ ግን ኣይጠፍእ እና ብደንቢ ፅቡቅ ጌርክን ደጋጊምክን ፎቶ ተላዕላ ተሰኣላ ክለክን ይደሊ ማለት እዩ ኩራት ፋሚሊ ካብኡ ትፅሑፍ ኣብ ኮመንት ገድፈልኩም እየ ተይተጋገኹም ኮፒ ወይ ከዓ ጌርክን ተሰኣላ ክለክም ይደሊ ማለት እዩ ካብኡ እንድሕር መረዳእኩም ከዓ ኤዱ ጓሌ ብእዝና ፍቅር ዝብል ፌስቡከይ ብኡ ሃይቴልኩም ነይ ምንም ማለት ይኾነ ክሕግዘኩም እኽእል እየ እና ናዛ ቻናለይ ሓዲስ ዝሆንኩም ላይክ ሼር ሰብስክራይብ ናገበርኩም ቤተሰብ ኩኑ ቤተሰብ ከዓ ከምቲ ልሙድ ሃናፂ ሬቶኹም ኣይፈለኒ ክለክም ይደሊ ናይ ሎማዓንቲ መደብና እዚኣ ትመስል ብኻሊእ መደይ ክሳብ መንገድኹም ይቕናዕ ዕንቅፋት ካብ ቅድሚኹም ይወገድ ሓባሊ ጻሒበል በዓል ክፉእኹም ኣይርባሕ ኣብ ቅድሚኹም ንዝተነብረ ብርሃን ዝኸልፍ ዓንቃፊ ብሓይሊ ኣምላኽኩም ይወገድ ተሳገሩ ዳ እምበር ኣይትትረፉ ጽባሕናትኩም ያሞ ብሓጎስ ጽኑ ሰስኑ መሊስኩም ሰውዱ ንበዓል ዘበለ ካብ ዒንቲ ክጽረግ እሞ ናብታ መዓልቲ ምሕዳስ ይብጽሕኩም ስክፍታኹም ብትብዓት እህታኹም ብእንቃዓ ኩርዓት ይደበስ መዓልቲ ሓጎስኩም ትምጻእ መዋእላውን ይንዋሕ ኣብ ደጌታት ይረሓው ዘይትዕጸ ደገ መዋእል ድምቕቲ ትኹነልኩም ዝሓለፍኩሞ ይኣክል እሞ መምላስ ይኹነልኩም ዝሓለፍኩማ መንገዲ መከራ ደጊንኩም ንኸይትምለስዋ ኣሰራ ይሰወር ኣሰረ ፍኖታ ይመንደብ እታ ከም ጥዑም ጸናጽል ንጎም ምኡዝ ወጋሕታ ተለምልም ውርሓት እልልታኹም ግና ቀልጢፋ ትበሰር ብወሓይዝ ምድርኹም ክትዝምሩ ብንፋስ ምብራቕኩም ክትሕበኑ ኣብ ሰውሕታት ሃገርኩም ክትዕንድሩ ኣብ እምባታት ወፂኹም ሽግዓወት ከተበስሩ